تو سب جاؤ، آتا جان کو بھی یا شاہین کو بھی سلام جانی ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ تے اجا نے ولاگا نا کرنے آغاز۔ تے الحمدللہ اج دکاناں تے پہنچے ہاں، جس طرح بایا سی۔ آ گئے دکاناں تے، تے کم سی کیونکہ سٹے لانا میں اج پھر۔ تے کم شروع ہے، تکنے آں ہن۔ رکشے آلے کی آخیا، او آپسن یا نہیں۔ تے نالے بارش لگی ہے اتنی سوہنی۔ اجا نا دیہاڑا بہوں سوہنا دیہاڑا ہے، موسم بڑا فٹ ہویا۔ تے طبیعت ماڑی پھر وی خراب ہی ہے، تاں وی اج پہنچے آں کیونکہ مجبوری سی۔ تکنے آں اگے کیا ہونا پھر۔ تک سکنے آں تے بلال آئے ہیں۔ تے استاد نا گیٹ ہے۔ اور واپس تے سٹیج کون سی، پھٹے چا کھڑے نے دو۔ تے سٹیج اے کون سی، اساں بھلیکھا سی۔ تے ہن جلنے آں گھر آلی تیاری ماری لا جلیے گھر آلی۔ بارش شروع ہو جائے مطلب پھر۔ تک سکنے کڑکاں پکیاں ہوئیاں، سوہا گٹ ہویا ہے۔ پنڈے پنڈا لگ رہا۔ ہاں جی، تک سکنے ہو تے بھائی سمیر نال میرپور آ گئے ساں، ویسے پھرن ٹرن تے جا رہے ہیں ہن میرپور، ویسے سیر سپاٹے تے۔ سکنے شغل میلہ لانے لانے تے پہنچ آئے ہاں میرپور۔ بہت زیادہ شغل میلہ لایا، بارش لگی ہے، موسم سیٹ سی اس وجہ سے۔ جی ہاں۔ کتی یار منہ بنا کے بیٹھے ہیں۔ پارٹی جا رہی ہے۔ استاد روڑا بند پلی تے۔ ہیں؟ تو سب جاؤ، آتا جان کو بھی یا شاہین کو بھی سلام جانی ہے۔ لائک کری چھوڑو، سبسکرائب تے نال شیئر۔ اللہ نے حوالے، اگلے ولاگ ملساں انشاءاللہ۔